جی، السلام علیکم خالہ۔ جی، وعلیکم السلام۔ جی خالہ، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ، ٹھیک ٹھاک۔ جی خالہ، تساں نے شوہر نا کیا ناں ہے؟ محمد معروف۔ جی خالہ، کیہڑی جگہ گھر تساں نا؟ حمید آباد کالونی۔ اچھا خالہ، اے دسو جیہڑے کل تساں نا واقعہ ہویا، جی۔ کیا ٹائم سی تقریباً؟ شام نی اذان ہوئی۔ ٹھیک ہے۔ تے کیا واقعہ ہویا؟ سٹوری پوری کیا ہے؟ واقعہ پنج ست بندے آئے تے گیٹ کیتا نے۔ جی۔ باہر گئی ہاں تے بس میں گالی کڈنے پے نے۔ جی۔ پوڑی چنڈاں مارنے پے نے۔ جی۔ بال ماڑے پوٹے نے، میں ٹھیک پئی ہاں۔ جی۔ ماڑے گوڈے ہی لگی ہے۔ جی، کیہڑے گوڈے ہی لگی اس کی؟ اے تکو نا گوڈا۔ اوہو، انہاں نہ چڑھنا، چڑھو رہندے رہے۔ ہاں، اے تکو نا۔ تے گوڈا ہن او جو آنے تے پھری گیا، چاڑھی اڑے واپس۔ تے چڑھایا ڈڈیالو جی۔ اوہو۔ اچھا، پھر کیا واقعہ ہویا خالہ؟ پھر ماڑا رولے آواز آیا، چیکاں لگنے، ماڑا شوہر گیا۔ جی۔ باہروں کلے سن، جی۔ بیمار سن۔ جی۔ او گئے، تے انہاں اتھوں پوڑی گلمانا، تے انہاں نے داڑھی پوڑی کندی ہے، تے سٹی تے باہر مارنے پے لو۔ جی۔ ماڑے بچے اللہ زندگی دے پنج ہن، شکر اللہ نا، ماڑے بچے گھر ہی کون سن۔ جی۔ تے جیہڑا نا جس لے او آئے کونی نا، انہاں پتہ، شامی او آئے پچھنے لگے، کیا آیا؟ میں ہائی گل ہوئی ہے۔ جی۔ تس چھوڑو، جو کچھ ہوئی گیا، ہوئی گیا، رہن دیو۔ جی۔ پھر مکی ڈراوے دینا۔ کیا؟ جے ماڑے فلانا اے ہے تے او ہے، میں گولی ماری اڑساں، اے کرساں۔ لڑائی چ ہتھ ماریا س، اللہ جانے ماڑے بچے پستول سی، یا اس کول چکو سی، میں اے نہیں تکیا۔ جی۔ لڑائی کچھ ایسی تے ہتھ ماریا س۔ جی ہاں۔ مڑی بھرو کلا ماریا، چھکیا پچھا، او تے پیا سا، سر لگا تھلے، اسی لگی ہے۔ کیڑا بھرا سی اس نا؟ شہزاد کی لگی ہے۔ شہزاد۔ ہاں، صدام چھکیا نا جلے، جی۔ شہزاد کی لگی ہے، تو اسی صحیح لگی ہے۔ ٹھیک ہے۔ تے پھر تو تھانے گئے سو، درخواست کرائی ہے حال؟ پھر امی آنے جا جے، جو کوئی تھانے مرضی ہے جے کرا، اساں کیڑا تھانے لے کول ڈرنے آں۔ اچھا۔ ہاں۔ پھر تو تھانے گئے سو، درخواست دتی؟ دتی ہے درخواست تھانے۔ بڑا دکھ لگا ناظرین۔ جی، او آنے جی، اساں ڈاکٹر ہی ہاں، اساں کول ہر حملہ ساڑے نال، اساں نے ہتھاں وچ ہے جو کچھ ہے۔ انہاں ڈاکٹر کیڑے جیہڑے گھر کلینک رکھے نال اپنے پاگلاں نے؟ پاگلاں نے جنہاں کلینک رکھے آ، جو جانا چرسی پوڈی او گھڑیاں نے لانے ٹیکے تے پیسے کمانے تانے نساں ڈاکٹر۔ جی۔ جی ہاں۔ بڑا دکھ لگا ناظرین۔ او آنے نا، اجے تے گوڈا بھجا، کدے ملو ماری سٹی ہونا، تسیں کونی کوئی پچھنے آلا۔ کیاں نہیں پچھ لگا کوئی، کیاں انہاں قانون لادھا کوئی بنایا اپنا؟ کیا پتہ انہاں کول پیسے 10 غریب ہاں تاں نہیں پچھنے آلے۔ اور میں کتنیاں انہاں چنڈاں ماریاں، پیٹے لتاں مکے مارے، ہن تو پتراں نے جگہ بچیا، میں تو کیا دسی سکنی ہاں؟ جی، صحیح گل ہے۔ تساں کیا چاہنے ہو خالہ؟ چاہنے ہیں کہ میں انصاف چاہنا، ماڑا بڈھا جنا، تے جے اس نے کوئی گھاٹا وادھا بنی جائے یا ماڑے بچیاں کو بنی جائے، 24 گھنٹے ساڑا راہ لنگھنا، جس لے گڈی اتھوں لنگھانے، اونٹھی بھی لنگھانے، ماڑے نکے نکے پوتریاں پوترے باہر گیٹا کے بیٹھے ہونے۔ تے پہلے بھی کدے خالہ واقعہ ہویا ہے؟ نہیں، نہیں، وہ پہلا نہیں ہویا، جنہاں ہی نہ کیتا ہوا۔ تے اے دسو ہن گل نال مکی کہ دروازہ ٹھڑکانے نی اصلی انہی وجہ کیا ہوئی ہے؟ کوئی بن صفائی نہیں کیتی تے کیا رولا ہے؟ باری صفائی کرنے آں، کیاں نہ کرنے، اس کرنے آں۔ جی۔ میں اے گل آکھی وی ساریاں نک پنا، جلے اس کرنے والا ساریاں نک بننا۔ صحیح گل ہے۔ روڈ ساریاں نی ہے۔ جی ہاں۔ اتنی سوہنی روڈ ہے، تساں نہ بولیا تاں نہ ہے، تہاڑے پیو نی روڈ ہے، تہاڑا پانی سارا اچھنا نا۔ اوہو۔ سو اپنی نالی صاف کرنے ہو؟ جی۔ خود نالی صاف کرنے، 100 بندہ حاجی نمازی نال، اے کل تک او پار مویا بھائی، جی۔ تے ادھر بھی دنیا گئی ہے نا، جی۔ تے جس طرح پانی ہویا تے دنیا اساں لوکاں نی بےعزتی کرسی جنہاں نے ڈرا کے بنتی ہوئی ہے۔ صحیح گل ہے خالہ، ماشاءاللہ، تو صفائی کرنے، صفائی نصف ایمان ہے۔ اس اتنی ایک بڑی بےعزتی اگوں الٹی کیتی ہے، تے میں اس نی ماں نوں جگہ سا نا۔ صحیح گل ہے، کوئی شک نہیں خالہ، بڑا دکھ لگا قسمیں تساں لا تکی گیا میں۔ جی۔ تے ہن کوئی گھاٹا وادھا ماڑے بچیاں پر وے یا ماڑے میاں پر وے، ماڑے پر وے، اے جی مارنے۔ اے آنے بھاویں تو تھانے جا، بھاویں تو جتھے مرضی ہے جا۔ میں بڈھی ہوئی گئی، اس تے پچھے نہ میں تھانے گئی، نہ میں تھانہ تکیا۔ خدا جانا، پہلی وار ہے میں راتی اتھا گئی ہاں تھانے۔ بڑا دکھ لگا خالہ۔ تے میں سچی گل تساں کی بانے، میں تاں خبر ہے کہ جھوٹ مارنی ہے۔ صحیح گل، کوئی شک نہیں۔ چلو خالہ، ہن باقی ایس ایچ او صاحب کی گزارش کرنا، درخواست دیو، انشاءاللہ میرٹ کاروائی کرساں۔ تے باقی میں یہ گزارش کرنا، جن ڈاکٹر صاحب نہ کہندا، اگر دوئی پارٹی بھی اپنا موقف دینا چاہنی، انہاں نے بھی حاضر ہاں کہ حالانکہ ماڑا کم ہی ہے، اے نہیں کہ ایک پارٹی نے موقف چاہیے کہ دوئی نہ کرساں، اگر او مکی پسند کرنے آں، اگر میں اپنا موقف دینا چاہنے آں، تے میں انہاں نے بھی حاضر ہاں۔ تے باقی اللہ تعالیٰ کے اے دعا کرنے، اللہ تعالیٰ تو صحت ہے۔ آمین۔ تساں نے شوہر نی صحت بھی زیادہ خراب ہے، پہلے میں تکی گئے صورت حال لمے پے ہاں۔ جی۔ تے باقی اللہ تعالیٰ کے اے دعا کرنے، تساں معاملہ ٹھیک ہوئی جائے، معاملہ تساں ٹھیک ہوئی جائے۔ زیادہ تو چنگی گل آخنے، نالی صاف کرو، زیادہ گرمی بھی ہے، مچھر بھی ہے، بدبو بھی اچھنی ہے نالی وچوں۔ تے باقی ہن صورت حال عوام بھی تکسی باسی، اسے بڑے اچھے جی کمنٹ کراں، واقعی خالہ نے ظاہر ہے، ساڑی کوئی ماؤ گی اسے کوئی بندہ ماڑا ہے یا ساڑی بھینی کوئی ماڑا ہے، اگر بچے کاڑ وی ہاں تو زیادہ اگر پھر ہونے پھر زیادہ کم ہوئی جائے خراب۔ نہیں برداشت۔ پھر اس نے بچے نیکی ہے، اپنے بچے سمجھاؤ۔ جی۔ سو اگر درخواست دیو خالہ، تساں بچے نے کم نہیں بننا بولنا۔ صحیح۔ اگر درخواست نہ دتی ہوئے یا درخواست نہ عمل درآمد نہیں کروانے، پھر چلو خالہ جی سچی گل ہے، پھر چلو اس نے بچے ٹھیک ساں، کیونکہ ہن زیادہ ایکشن کمیٹی نے رولا ہے، تھانے سارے مصروف اگے پچھے، کہتا کل انہیں بلانے، پرسوں بلانے، زیادہ بلاتا صحیح۔ تے ماڑی دعا ایہہ ہے، تساں جناواں آپس وچ اتفاق کی برکت رہو، ظاہر ہے اکے گھر آنڈھی گمانڈھی سو۔ تے باقی میں بھی ایہہ چاہنی ہاں کہ اک روڈا پر اس رہنے آں۔ جی ہاں۔ جی خالہ، او ویڈیو بند کراں، میں کو میسج دینا چاہنے ہو؟ جی ٹھیک ہے۔ اللہ حافظ، شکریہ۔